Bapał! Bapał! شيكن شيك بدهم حتى في كلية حتى في شربية ما تخليني ارتاحن ما سويت شيء يما ترى بنتا كودك بدا ہو گیا ابھی تک مستی کر رہا ہے سدھار اس کو سدھار پھر سے پیدا کر اس کو اما پھر سے پیدا کر بھائی ابھی تک جو شوفها انت شو قل لي تشوفها انت ضحكي ليه يما ضحكي تضحك يا قلبي انحاش انا انحاش قل لي انحاش بولتی ہے چھوٹا بچہ ہے بیٹے چھوٹا میں ابھی تک بڈھا نہیں ہوں میں جوان ہوں